ہسپتال آ وڑیں سہولت و آسراتی نے۔ تو اے جوانیں گامگیجے، اے بابت ما بحث و تران کنیں۔ تو صحت کارڈ ءِ متعلقہ یک اہمیں کردارے کہ آ اے صحت کارڈ ءِ بنگیج کنگا یا آئی ءِ شروع کنگا آئی ءِ مزنیں کردارے و انو ہم منیجریں واجہ التاس حقی گوں ما ساڑی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی ڈاکٹر صاحب۔ طبیعت جوڑیں۔ جی شرفدار، انچو کہ صحت، سماج، معاشرہ ءَ یک تعلقے ہستیں، تو لازم اے معاشرتی حوالہ یا انسانی حوالہ یا خدمت معاشرہ، سماج ءَ چیزے یک عہدیدارے گوں ما ساڑی انت کہ آ وت ہم کوئٹہ ڈویژنل ءِ سوشل ویلفیئر ءِ ڈویژنل ڈائریکٹر انت، محمد عبدو۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام۔ طبیعت جوڑ۔ مہربانی واجہ۔ شرفدار ہم چونکہ بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ کہ بازیں مردم سرپد نہ، بازیں مردم اشانی رہبند ءَ نہ زان۔ و تو اے بابت ءَ مرچی مئے مراگش ءِ مقصد سرپدی و زانت دیگ تاکہ ہرچی کہ معلومات مئے مردم پہل نہ ہستیں۔ بندات ما ترا ہمے جست ءَ کنیں، اے کار بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ، ایشی پژدری کدی بندات بو، ایشی ضرورت چیا و انوگیں صورتحال بابت مئے شرفدار سرپدی بی۔ بلوچستان ہیلتھ کارڈ پروگرام۔ جی۔ شر ما صحت کارڈ نہ گوشاں۔ کے پی ءَ ایشی نام صحت کارڈ ہیں، بلے بلوچستان ءَ ایشی ما اردو و انگریزی ءَ دوئینانی نام بلوچستان ہیلتھ کارڈ ایر کتا۔ ہاں۔ ہیلتھ کارڈ 3 نومبر 2023 ءَ وزیر اعلیٰ ہاؤس ءَ کستیں ایشی افتتاح بوتا۔ بلوچستان ہیلتھ کارڈ ءِ توکا کہ آئی فیسلٹیز آں، یکی وشیں کہ بلوچستان ہیلتھ کارڈ ءِ توکا تفاوت ہچ نہیں۔ تیوگیں بلوچستان ءِ ہرچی کہ مردم آں، چاہے امیر ءِ، غریب ءِ، روزگار ءِ، بے روزگار ءِ، یا کستیں گونڈو ءِ، پیرین ءِ، شرط صرف یکین انت کہ آ بلوچستان ءِ شہری ءِ بہ بی، بلوچستان ءِ شناخت کارڈ آئی ءِ کسگا بہ بی۔ آ بلوچستان ہیلتھ کارڈ ءِ واسطہ اہل انت۔ مارا گوں آئی بینک بیلنس ءَ کار نہیں کہ آ غریب بیں، امیر انت، چکیا زر است انت۔ دومی ایش انت کہ اے کارڈ ءِ سرا چونکہ ساری ءَ کے پی کے اور پنجاب ءَ چلگا ہیں، ہاں۔ 1200 ہاسپٹل ءَ چہ برز ءَ تیوگیں پاکستان ءَ کہ تو اے ہیلتھ کارڈ ءِ سرا، بلوچستان ءِ ہیلتھ کارڈ ءِ سرا تو کوئٹہ ءَ بھی علاج کت کنے، تو تربت ءَ بھی علاج کت کنے، تو لورالائی ءَ بھی علاج کت کنے، کراچی ءَ بھی کت کنے، فیصل آباد ءَ، لاہور ءَ، اسلام آباد ءَ، پشاور ءَ، صوابی ءَ، پاکستان کل چچو ہسپتال ءَ تو گو بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ؟ بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ کہ استیں 1000 ءَ چہ برز ہاسپٹل پینل لسٹ ءِ توکا شامل ءَ۔ ہاں۔ او پینل ءَ، ہرچی کہ پینل ہاسپٹل ءَ کیت، پدا آئی کستیں اویل کنگ باز آسان ہے۔ اودا کہ تو روے، اودا ترا دگہ تکلیفاں گوزگ نہ لوٹی۔ الگ سے ہیلتھ کارڈ نہ بنتا۔ تو شناخت کارڈ پیش دارے، شناخت کارڈ پروسیس بی۔ آئی توکا دگہ ہچ چارگ نہ بی، آئی توکا صرف ہمے چارگ بی کہ تو بلوچستان ءِ شہری ئے۔ بلوچستان ءِ شہری بوتے، تئی علاج شروع بی۔ تئی دواہا بھی داں، درمانا بھی داں، ترا ٹیسٹ اوں کاں، ترا کہ استیں وارڈ۔ اچھا، اے گپا بزاں کہ نو ہیلتھ کارڈ ءِ سرا بچار، نو ما ہما مردم علاج کناں کہ ما شاں تو علاج کت نہ کناں۔ ایشی ءَ نو پرائیویٹ روم ءِ ڈیمانڈ ءَ کس مکن۔ ایشی ءَ کہ استیں جنرل وارڈ بی۔ جنرل وارڈ ءَ مردینے، جنینے، کسانینے، پیرینے آ کہ داخل بو، ایشی ءَ بعد آئی علاج شروع بی۔ آئی درسیں ٹیسٹ باں، آئی دوائی باں، آئی آپریشن کنگی، آپریشن بی، زالبولے آئی ڈیلیوری کنگی، آئی ڈیلیوری بی۔ بلے او پی ڈی شامل نہ انت۔ ہاں۔ ایشی ءِ واسطہ داخل بوگ لازم ہے۔ مطلب انڈور ٹریٹمنٹ ہے۔ انڈور پیشنٹ کہ ہما کہ آ اسپتال ءَ داخل بی، ہاں۔ ڈاکٹر ءَ گو داخل ہیں، ایشی ءَ را کسی آپریشن ءِ ضرورت ہے، اپینڈکس انت، یا کجام بھی پاد پرشتا یا دست پرشتا یا کجام بھی ایڈمیشن والا یا ہاں۔ لاپ حراب ہے یا کجام بھی مسئلہ انت۔ آ سیدھا بروتی مفت ءَ علاج ءَ بکن۔ اے باز انقلابی پروگرام ہے۔ بلوچستان ءِ تاریخ ءَ اول رندا کہ استیں اے شروع بوتا۔ جی، باز جوان۔ جی شرفدار، لازم اے جوان اے واسطہ کہ بھی غریبی ہیں، نیزگاری ہیں، بے روزگاری ہیں، ملوکی اڑ و جنجال باز ہیں۔ اگر سرکار جان سلامتی حوالہ چوشیں گامگیجی زوری تو لازم اے جوانیں گپے، توصیف و ستا کرزی۔ نو زانگ بی کہ اے پروسیس آئی ءِ چون ایں، ما ڈاکٹر صاحب کہ واجہ الطاف صاحب ءَ جست پرس کنیں، ہمے وڑا چچو وقت ءَ قائم بہ بی، بایدیں حکومت اے چیزانی دلگوش ءَ بداں، پرچہ صحت، ایجوکیشن دو اہم شعبہ کہ اے بنیادی چیزاں، بنیادی ضرورتاں، تو شنی پورا کنگ ریاست ءِ ذمہ واری ءَ ہواریں گوں۔ شرفدار، ما گیشیں جست کنیں۔ واجہ محمد عبدو، انچو کہ تو وت سوشل ویلفیئر ءَ تئی تعلق ایں اور ڈویژنل ڈائریکٹر ایں کوئٹہ ڈویژن ءِ، تو اے وڑیں گامگیج آں، خاص کر صحت کارڈ ءِ حوالہ ءَ، ہیلتھ کارڈ ءِ حوالہ ءَ کہ سرکار ءَ چست کتگ۔ شمئے ڈپارٹمنٹ ءِ کار ہم ہمیش انت کہ شما گہبودی ءِ سرا لس مردم ءَ، آہانی سماجی کارانی حوالہ ءَ کار کنئے و شمئے کرا وت ہم ہیلتھ ءِ حوالہ ءَ انڈومنٹ یا فنڈے ہستیں، ہم شما کار کنئے۔ تو اے کارا چہ وڑ گندے و اے وڑیں چیزے چچو ضرورت است؟ جی۔ جی بالکل، چونکہ سوشل ویلفیئر نام ہے ڈپارٹمنٹ ہے، مئے پدا مینڈیٹ ہم ہمیش انت کہ ما موسٹلی ہما مردم ءَ را بچاراں کہ آ مردم سکا کمزور مئے معاشرہ ءِ تہا بے وسیں۔ آ بے وسیں مردم ءِ حیالداری، مختلف مسائلانی سرا آئی کہ دست رست کرت نہ کن، آرا گرگ و شہ مسائلاں در کنگ۔ جی۔ نوں اے حوالہ ءَ چونکہ ہیلتھ کارڈ ایں، ہمے پیما سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ہم یک ہیلتھ ءِ یک ریلیٹڈ یک پروگرامے ہم دیر انت، گوستا کوئی 5 سال انت کہ چلگ ءَ ایں۔ جی۔ بلے فرق ہست ایں اے دوئیں پروگرامانی تہا۔ پرچا کہ چونکہ الطاف صاحب ہمے گوشت کہ آئینی کہ استیں اوورآل درائیں مردمانی واسطہ، آ بھی انڈور پیشنٹانی واسطہ ایں۔ بلے اشتا درائیں بیماری ماننگو۔ لیکن چونکہ اے سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ہے کہ اے انڈومنٹ فنڈ ہے، اے انڈومنٹ فنڈ مخصوصیں شش و ہفت بیماری ہیں۔ پدا ہما مزنیں بیماری کہ آئینی سرا باز خرچ بھی۔ آ کجام نام چی ہیں؟ جی ہاں۔ اشتا میں خاص کر کینسر ہیں، دلیگ ہیں، کڈنی، لیور ٹرانسپلانٹ ہیں، اور یکی گا سوچی، تھیلیسمیا، اے شش ہفت بیماری ہیں۔ پرچہ ایشانی اخراجات پدا شروع باں شہ 25 30 لاکھ ءَ چہ بگرے تا کروڑ روپیہ رہنتے۔ نو اے بیماریانی علاج ہمیں ڈپارٹمنٹ کنگا انتش اور ایشانی لیکن یک شرط و شرائط میں ہم ہستنگو کہ آ سرکار ملازم مہ بی، چونکہ من گوشت نا سوشل ویلفیئر ڈپارٹمنٹ وتی ہما چاری کہ ہما مردم کہ غریب و معاشرہ ءِ نیزگار کمزورتریں مردم، اے ہما مردمانی واسطہ ہیں کہ آ مردم شیشی فائدہ چست کرت بکنن، باقاعدہ پروسیجر ءِ تھرو ءَ، اور ایشی تہا ہم پینل ہاسپٹلز ہستاں۔ جی۔ ہما پینل ہاسپٹل کہ آش کم خرچہ اے معاملہ ءَ علاج ءَ لہتے کنگ۔ پینل ہسپتال نام تو اگر بگرے۔ جی بالکل، ایشی تہا بازیں ہستاں، اسپیشلی زیادہ تر کہ ہستیں مئے مزنیں بیماریاں، ایشانی تہا مئے کوئٹہ ءِ تہا خاص کر ادا بی ایم سی و سی این آر ہاں کہ آ ڈیل کناں اے وڑیں پیشنٹانا، اور مئے ادا کڈنی ہاسپٹل ہیں اے، اور باقی کراچی ءِ تہا ہم مئے کہ ہستیں یکے اوشاں کینسر انٹرنیشنل ہیں، یکے دگہ این آئی بی ڈی ہیں اور دگہ مزن مزنیں انچیں ہاسپٹل، باقاعدہ ایک لسٹ مئے ہم ڈیٹیل مئے سائٹ ءِ سرا اویلیبل ہستیں مہلوک ءَ را۔ ما باقاعدہ ہر ڈسٹرکٹ ءَ مئے پدا ہستاں کہ آ ڈیٹیل ءَ مہلوک ءَ را انفارمیشن ءَ بدینتیں اے سلسلہ۔ باز جوان۔ جی شرف دار اشکنوک چاروکاں، جان سلامتی حوالہ سوشل ویلفیئر ءِ ہم کار کہ بوگا ہاں، انچو کہ محمد عبدو گوشگا انت تو آ وتی کرزی، و ہمے وڑا کہ 2023 ءَ کہ بلوچستان ہیلتھ کارڈ دیما اتکا و انو عملی طور ءَ کار کنگا ہیں۔ تو آئی ءِ کار، دوئیں جان سلامتی ءِ کار کسی وتی رہبند و اصولاں، طریقاں، تو بلے اے جوانیں چیزاں بلوچستان ءِ غریب و نیزگاریں بزگیں مردمانی واسطہ۔ تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ اچھا، انچو کہ الطاف جان، ایشی طریقہ رہبند تو لہتیں معاملات گوشت کہ بی بلوچستان ءِ مطلب سٹیزن بہ بی، شہری بہ بی، نا، آئی شناخت کارڈ بہ بی۔ و آ کجام جاگہ اپروچ کن، مطلب بلوچستان ءِ اے درائیں ڈویژن ہستیں، ڈسٹرکٹ آہانی آفیس ہستیں یا کوئٹہ ہستیں، تو رہبند و طریقہ مارا گوش۔ انچو کہ بگوشے رہبند باز آسان ہیں، ہچ دفتر ءَ رابطہ کنگ ءِ ضرورت نہیں۔ اچھا۔ سیدھا تی شناختی کارڈ ہے۔ اگر تو تی اہلیت ءَ چیک کنگ لوٹے تو ہیلپ لائن بھی مارا ہستے نا، 08001001۔ ایشی ءِ سرا کہ تو ٹیلیفون کرے، گڑا ترا سیدھا کہ استیں، آئی ءَ تو وتی ہرچی کہ گپے، سوالے، کویشنے، اسپتال ءِ مسئلہ ءِ، کجام ہاسپٹل ءَ بریں، بیماری کجام ایں، ایشی آئیں۔ اے ہیلپ لائن ترا درسیں مدد دنت۔ دومی مئے balochistanhealthcard.gov.pk۔ اے ویب سائٹ ایں، ایشی ءِ توکا بے شمار انفارمیشن ایں۔ ہرچی کہ ضرورت ایں انفارمیشن، مرچی باندا کہ دنیا کہ استیں ڈیجیٹل ایں۔ ہرچ مردم ءَ را لیپ ٹاپ ءَ گوں، موبائل ءَ گوں، موبائل ءِ سرا تو چیک کنے balochistanhealthcard.gov.pk۔ جی۔ تو اودا ترا درسیں انفارمیشن ملاں۔ ایشی ءَ علاوہ دگہ انفارمیشن ما دیگ لوٹیں کہ ہرچ فیملی ءِ نام ءِ سرا 10 لکھ روپی ہستیں۔ بلے یک بنیادی انفارمیشن ءَ آ سک زانگ لوٹی کہ تئی شناختی کارڈ ایکسپائر مہ بی، شناختی کارڈ کہ استیں بالکل صحیح ایں ڈیٹا بہ بی۔ دومی چکا تو علاج کنگ لوٹے، تئی چکانی بے فارم بہ بنی۔ اگر چکانی بے فارم نہ بنتا، گڑا کہ استیں آ رجسٹر نہ ایں۔ بچا ما سے کساں۔ مطلب بی فارم لازمی ہے ما چکانی۔ بی فارم، ما سے پارٹی ہاں۔ یکے گورنمنٹ آف بلوچستان، یکے نادرا، یکے کہ استیں اسٹیٹ لائف۔ نادرا، اسٹیٹ لائف و گورنمنٹ آف بلوچستان ءِ سئینانی کہ استیں یک جاگہی ءَ علاج بوگا ایں۔ شناخت ما نادرا ذریعہ کنا۔ ہاں۔ نادرا کہ تو بے فارم نہ بنائینے تو اہل ہی نہیں۔ رجسٹر نہیں۔ تئی چک کستیں جگہ ظاہر ہی نہ بی۔ جی۔ دومی شناخت کارڈ ایکسپائر مہ بی۔ ہاں۔ سیمی یک مستریں گپ ایش انت کہ مئے مردم سور کناں۔ آروس کہ بی، آروس ءَ پد جنین وتی شناخت کارڈ ءِ توکا مرد ءِ نام ءَ نہ لکھی۔ ہاں۔ زوجہ نیستیں۔ زوجہ نیستیں۔ ہاں۔ زوجہ کہ نیستیں، جنے شناخت کارڈ ءِ توکا مرد ءِ نام کہ مان نہ ایں، گڑا ای وڑا جن کہ استیں، پت ءِ نام ءَ ایں۔ جن کہ استیں سور نہ کتگیں شو بی، ہاں۔ جنین چکی شو بی نا، ہاں۔ کہ سور نہ کتگی نادرا ریکارڈ ءِ توکا۔ نو کہ پدا ہاسپٹل ءَ، چونکہ زیادہ تر نہ بنائے نا، پدا کہ پریگننٹ بی روتی ہاسپٹل ءَ ڈیلیوری ءَ ریکارڈ ءِ توکا شے سور نہ کتا۔ جی۔ نو پمے خاطرا ضروری ہیں کہ نادرا مردم برواں۔ ہاں۔ وتی ریکارڈ ءَ درست بکناں، وتی جنے شناخت کارڈ ءِ توکا، جن وتی شناخت کارڈ ءِ توکا مرد ءِ نام ءَ المی ءَ بلکائینی۔ ہاں۔ یکی ایش گڑا کہ استیں اہل بی، پدا ایشی ءَ اے بی کہ اگر پتے نام ءَ تیوگا یک فیملی ءَ۔ ہاں۔ اگر مردا ترا فیملی ہیڈ کو، ای دگہ الگ فیملی ءَ، دگہ 10 لکھ کے اہل بی۔ اچھا۔ آ وڑا درہا دے 10 لکھ کے گا چکا سور کو، ہاں۔ جنا شناخت کارڈ ءِ توکا وتی نام ءَ بلکائینی، او آ سیدھا سیدھا الگ فیملی ڈکلیئر بی۔ جی۔ ایشی ءَ چہ آئی ءَ باز فائدہ رسی۔ دگہ یکے مئے کرا مردم کہ ڈیتھ با مراں رواں، جی۔ ما ڈیتھ سرٹیفکیٹ نہ بنائیں۔ ہاں۔ چہ دنیا پیش دنیا نہ کہ نو ہچ چیز ضرورت نہ بوتا نا۔ نو تو ہر جگہ رہے تو نو ترا بے فارم لوٹی، نو ترا ڈیتھ سرٹیفکیٹ لوٹی، نو ترا کستے نکاح نامہ لوٹی، درسیں چیز لوٹاں۔ یک مردمے کہ ہرکا مو، فرض کا یک فیملی یہ سربراہ پتے یا مو۔ ہاں۔ پت، فیملی بروتے آ چیا کستے شناخت کارڈ، ڈیتھ سرٹیفکیٹ جمع بکا۔ جی۔ نادرا، نادرا ریکارڈ توکا ڈیتھ سرٹیفکیٹ کہ جمع کن، گڑا فیملی سربراہ کے بی، فیملی چکانی مات بی۔ ہاں۔ چکانی مات فیملی سربراہ بی، جائینے بلے، بلے فیملی سربراہ ہیں، او آ کستے وتی چک فیملی اڈے و چکاں علاج کت کن۔ جی۔ اچھا، یکی ار مات و پت دوئیں نے۔ ہاں۔ آ گڑا مستریں برات فیملی ہیڈ بی۔ ہاں۔ بلے ای درا ریکارڈ توکا مینٹین کنگی۔ ہاں۔ نو ادا سوال دگہ یکے تے کہ گڑا نو اگا سوسائٹی توکا یا خسرہ آئی ار فیملی نے، ہاں۔ سورن نہ کتا، ماتن نے، پتن نے۔ خسرہ کستے وت فیملی ہے۔ ہاں۔ آ وتارا وا اہل ریکارڈ شعبے کا، آئی گی علاج مفت ہے۔ سوسائٹی ادرا حصہ نا۔ ہاں۔ درا کسی سوسائٹی پارٹا۔ اے لہتیں چیزاں کہ من گوشتا نا، ہاں۔ اے سک ضروری ہے۔ میں اکثر ہاسپٹل کا پرابلم چی کہتے، مارا فون کے کہ ما شتگاں اسپتال گوشتے تو اہل نہیں۔ ہاں۔ ہیلتھ کارڈ کستے، بلوچستان ہیلتھ کارڈ تحت تو اہل نہیں۔ بھئی تو میریڈ ہے، جنک کا سور کتا، مرد نام نہ لکھتا، آ ادھر روتے من ڈیلیوری کنگی ہیں، آ ریکارڈ تو نیستے۔ نیستے۔ مطلب یہ نادرا تو چے چیز کنگی ہیں؟ نادرا ضرور کنگی ہیں، نادرا روگی ہیں، ریکارڈ بنائنگی ہیں، یہ کنگی ہیں۔ وہ یک فیملی ہے واسطہ 10 لکھ روپیہ۔ 10 لکھ کے لمٹ تک کے فیملی ادھر علاج کت کا۔ ہاں۔ پتے آگی پنچ چکاں۔ پنچیں چکاں تک کہ 18 سال جہلا سور نہ کتا یا کسانا، سور نہ کتا گا پتے ناما۔ ہاں۔ بلے ارچکوان چک کہ سور کو پتے فیملی، پتے و ماتے الگ بی گونڈوانی، پدا ای الگ فیملی بی، ایشی 10 لکھ کو۔ اگر پنچے کا سور کو، اتیوگے فیملی ہے الگ الگ پیسہ با۔ ہاں۔ یک گپے بکن تو گوشت تو نگیشت کہ مطلب رابطہ چون کنگی ہیں، ہمیں ہیلپ لائن ذریعہ یا اسپتال روگی؟ ہاں۔ بچہ مردم مریض بو۔ ہاں۔ مریض بو، آ سیدھا روتے ہاسپٹل ءَ۔ ابرا ہاسپٹل رو۔ او، ہاسپٹل ءَ کہ روتے، ہچ جاگہ رابطہ کنگ ءِ ضرورت نہیں۔ بس ہاسپٹل رو۔ سک آسان کو تو مخلوق کے واسطہ۔ سیدھا برو ہاسپٹل ءَ، پینل ہاسپٹل لسٹ ءَ معلوم ہے کہ کجا پینل ہاسپٹل ہے نا۔ پینل ہاسپٹل ءَ کہ شوت، اودا یک کاؤنٹرے بنتا۔ ہاں۔ آئی سرا مزن مزن ءَ کہ استیں بلوچستان ہیلتھ کارڈ لکھتا، بلوچستان ہیلتھ کارڈ پوٹو لگتا، شناخت کارڈ پوٹو لگتا۔ اودا باقاعدہ اسٹیٹ لائف ءِ ذریعہ ما دگہ آفیسر نہ دیتا۔ آ اودا نشتگاں صرف اور صرف ہمے بلوچستان ءِ مخلوق ءِ غریب و یا مریض و ہرچی کہ ہستاں، ایشانی ہیلپ و مدد کنگا۔ و باز شریں تعاون کناں تئی گوما، ترا شری وڑا سوج دیاں۔ تو صرف آئی ءَ را بگو کہ منا وتی ٹریٹمنٹ کنگی ایں، بلوچستان ہیلتھ کارڈ، شناخت کارڈ آئی ءَ را پیش دار۔ شناخت کارڈ تو آئی ءَ را پیش دار، چہ سسٹم ءِ توکا جنتے۔ او فوراً تی علاج کستے پدر ترا گوشی کہ تئی پلان علاج ہے، تئی پلان ڈاکٹر کرا برو، تی ٹریٹمنٹ بکن۔ جی۔ او تو روے ڈاکٹر کرا، ڈاکٹر ہمیں ایشا کاؤنٹر گوشی، او آ ریکارڈ کو چیک کن تو اہل ہے، ویسے ہی اہل ہے گا، دیگہ شناخت کارڈ کا مسئلہ نہیں۔ ڈاکٹر ایشی چاری، ایڈمٹ کن، ایڈمٹ کنگا بعد ایشی ٹیسٹ باں، ایشی آپریشن بی، ایشی کستے ہاسپٹل چارجز باں، 5 روچے دوائی ملی۔ آرام ءِ سرا، امن و شانتی ءِ گوما، گوں عزت و احترام ءِ گوما واپس برو لوگا۔ زندگ و سلامت بہ بی۔ باز جوان۔ جی شرپدار، چونکہ الطاف سگی طریقہ رہبند ءَ گوشگا، اے باز ارزانیں طریقہ۔ تو باید اے چیز مستقل انداز بہ بی و کنٹینیو بہ بی و باید مھلوک ءِ واسطہ اے حوالہ جوانیں گامگیجی۔ شرپداراں، چونکہ سوشل ویلفیئر ڈویژنل ڈائریکٹر ہم موجود ایں، محمد عبدو، آہانی ڈپارٹمنٹ ءَ انچو کہ ساری ءَ گوشتی کہ اودا غریب و نیزگاریں مردماں، آہانی علاج ءِ مئے طریقہ است، انڈومنٹ فنڈ ءِ مناسبت ءَ۔ نوں ما آئی ءَ ہمے جست ءَ کنیں، محمد عبدو، کہ شمئے کرا رہبند چی ایں؟ مطلب اش کہ انچو کہ الطاف ءَ طریقہ گوشتاں، نی شمئے کرا نیزگاری ءِ یا غریب مردم ءِ، آئی ءَ چون شما اسٹیٹس ءَ معلوم کنے یا آ چون اپروچ کن، آ رہبند طریقہ چی ایں؟ جی۔ جی سر، ایشی تہا اولی وہ معاملہ ایش کہ ایشی اے پروگرام ءِ ہمکا زیادہ شنگکاری بوتا کہ انو ہر ڈسٹرکٹ ءَ مہلوک ایشی سرپد ایں۔ اور دومی مئے بجندے وتی ہر ڈسٹرکٹ ءَ مئے ڈپٹی ڈائریکٹر کہ استاں، اودا آ ذمہ دار ایں اے پروگرام ءِ حوالہ ءَ مہلوک ءَ را آگاہی دئیگا گوں وتی ٹیم ءَ گوں۔ جی۔ اور اے سلسلہ ءَ ہر ہاسپٹل ءَ ہم مئے ٹیم باقاعدہ نندوکاں۔ نو اے وڑیں کہ اگر یکے ءَ را چشیں بیماری بی مزنیں، خاص کر ہمے کہ ایشانی باقاعدہ ما پوسٹرز وغیرہ بازیں ہاسپٹل ءَ آلریڈی جنوکاں گوں۔ تو گڑا آ مردم، ہما مریض کہ استیں، آ مریض ساری ہما مئے ڈسٹرکٹ ءِ، ہما ڈسٹرکٹ ءِ وتی آفیسر ءَ گوں رابطہ کن۔ آئی درائیں پروسیجر کہ استیں، کجام فارم زورگی، پچا ایشی پروسیجر اصل ءَ استیں کہ مئے پروسیجر کمو مختلف ایں۔ نو ایشی واسطہ آرا باقاعدہ ما پروسیس کنگی ایں، پروسیس واسطہ آرا اپلیکیشن جمع کنگی ایں، گوں وتی ڈیٹیل ءَ گوں کہ ہما ہاسپٹل ءَ کہ آرا ریکمنڈ کرتا کہ ایشی انکا اے بیماری انکا اخراجات آں۔ جی۔ اے پروسیس کہ آ وتی ہما اخراجاتانی ڈیٹیل ءَ کہ مئے ہاسپٹل ءَ، مئے آفس ءَ جمع کن اور چیزے کوائف ہستن گوں۔ مثلاً ہما ڈسٹرکٹ ءِ علاقہ ءِ، خاص کر ہما مولوی صاحب ءِ نیمگا چہ ہم آئی ویریفیکیشن لوٹی، آ مردم ءِ کہ واقعی اے ہما علاقہ ءِ مردم ءِ۔ جی۔ اور ڈپٹی کمشنر ءِ ہم لوٹی۔ اے پروسیس بی گڑا مئے ڈپٹی ڈائریکٹر آئی پروسیس کنت، درائیں فائل ءَ بنائینی تو دیم پہ مئے ہیڈ آفس ادا ڈی جی آفس ءَ دیم دنت کہ باقاعدہ ادا مئے یک پروگرام ڈائریکٹرے اور یک بلائیں سیلے جوڑ ایں، آ ہمے کار ءِ واسطہ ایں صرف۔ جی۔ آ ایشی درائیں ڈاکومنٹس ان چاری، نادرا ءَ گوں لنک ایں ہم، آئی شناختی کارڈ ءَ، کیا اے ہم چیک کنگ کہ آیا اے سرکار ءِ ملازمے تو نہیں، اے چیز ہم چارگ بی۔ اے درائیں ویریفیکیشن چہ بعد نوں اے پروسیس تیار بی پہ یک بورڈے واسطہ۔ مئے باقاعدہ ایشی اے بورڈے نندی۔ جی ہاں، مئے کرا یک بالکل میڈیکل بورڈ ہے یا جنرل بورڈ؟ نہ، نہ، اے یک جنرل بورڈ ہے کہ باقاعدہ نوٹیفائی بوتا اور ایشی تہا مئے سیکرٹری انوالو ہے، مئے ڈی جی اور پروگرام ڈائریکٹر کہ استیں ریلیٹڈ اور ادا خاص کر کہ بلوچستان ءِ تہا مئے بی ایم سی ءَ مئے ہما ریلیونٹ ڈائریکٹرز کہ ہستاں، آ ہم ایشی تہا بورڈ ءِ تہا ممبر ہستاں گوں۔ ایشانی ویریفیکیشن باقاعدہ اے کیساں اسسمنٹ کناں۔ جی۔ اے ہر کجام کیس کہ اپروو بی، اے درائیں معاملاتاں چہ نوں گڑا آئی پدا لسٹ ایشو بی اور مئے پروسیجر ایش کہ ادا مریض ءَ را اے معاملہ ءَ پدا اطلاع دیگ بی اور آرا کیش زر دیگ نہ بی، آرا صرف انفارم کنگ بی کہ فلاں ہاسپٹل ءَ کہ تو ہمے جمع کرتا پروسیجر مئے کرا۔ جی۔ تئی علاج ءَ تو